Government high school Ali پور۔ Food and mood marriage hall in the office. Hello friends, کیسے ہو؟ امید کرنا تساں سارے خیریت نال ہوسو۔ میں وی بالکل خیر خیریت نال ہاں۔ میں ہاں ملک سمیع تے تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل ملک سمیع ولاگ۔ دوستو، اڄ میں علی پور ونڄݨے تے ہݨ اتھاں ونڄ تے ویڈیو بݨیساں بھئی کتھاں ویندا پیاں، کیا کرنا پیاں، ساری ویڈیو بݨیساں۔ تساں میݙے نال رہو، ویڈیو بہت ہی مزیدار تھیوݨ والی ہے۔ علی پور شہر دے وزٹ کرویساں، اتھوں کے نکلسوں۔ تقریباً ہݨ ٹائم تھیندا پئے 9:30، تقریباً 11 وڄے نکل ویسوں۔ تاں اتھاں ونڄ تے تہاکوں اساں علی پور دا وزٹ کرویساں میں۔ تساں میݙے نال رہو، جتھاں جتھاں ویساں وزٹ کرویساں، تساں میݙے نال رہسو، انشاءاللہ بڑا مزہ آوݨ والا ہے۔ تے ویڈیو شروع کرݨ کنوں پہلے تمام دوستاں توں ریکویسٹ ہے، میݙے چینل کوں سبسکرائب کر گھنو، اوندے بعد ویڈیو شروع کرنوں۔ ہݨ اساں دھندے پیوں، دھاں دھوں کے فریش تھی کے علی پور دی تیاری ہے، علی پور ویساں، اتھاں کے تہاکوں ݙکھیساں، علی پور شہر ݙکھیساں۔ بڑا مزہ آسی انشاءاللہ، خوبصورت ویڈیو بݨݨ والی ہے، تساں ساݙے نال رہو۔ تے ویڈیو کوں سبسکرائب لازمی کر گھدا کرو، ویڈیو ݙیہدے تاں لازمی ہو، لیکن سبسکرائب کرݨا وی لازمی ہے، کیونکہ ہک سبسکرائب کرݨ نال تہاݙا کجھ نہیں ونڄݨا، لیکن ساݙا فائدہ تھی ونڄݨا ہے۔ ویڈیو کوں سبسکرائب کر گھنو، اوندے بعد ویڈیو شروع کرنوں۔ بس ہݨ تھوڑی دیر تک فریش تھی تے، تقریباً 9:30 تھیندے پن، 11 وڄے اتھوں کے نکل ویساں۔ اتھاں ونڄ تے تہاکوں ݙکھیساں۔ ٻاہر موسم وی اڄ ٹھنڈا تھیا کھڑے، بڑا کول کول موسم تھیا کھڑے۔ تساں ساݙے نال رہو، انشاءاللہ بڑا مزہ آوݨ والا ہے۔ ویڈیو دے اینڈ تک ساݙے نال رہو۔ تے شروع کرنوں ویڈیو۔ علی پور پہنچ ڳیا، کیونکہ جیڑھے گھروں نکتا ہوں والے دھند ہئی، سردی ہئی۔ تے ہݨ ماشاءاللہ دھپ نکل آئی ہے۔ میں پچھوں اے کالج چوک کھڑا، تہاکوں بیک والے کیمرے نال ویو ݙکھینا۔ ماشاءاللہ خوبصورت کالج چوک بݨیا ہویا ہے، ادھ دے وچ لا الہ الا اللہ محمد رسول اللہ لکھیا ہویا ہے۔ تہاکوں بیک والے کیمرے نال ایندا ویو ݙکھینا۔ فائنلی علی پور پہنچ ڳیوں۔ اے چیک کرو ماشاءاللہ، اے کالج چوک علی پور ہے۔ اے روڈ جیڑھا ویندے اے کراچی، اے اڳوں تے مین شہر، اے ایݙوں جتوئی ملتان تے ایݙے اوݙے ویندی ہے۔ دوستو، اے الرضا سٹی علی پور ہے، مطلب ٹاؤن چھوٹا جیہا بݨیا ہویا ہے۔ تے علی پور دا سب توں وݙا ٹاؤن ہے المنان ٹاؤن، او وی تہاکوں ݙکھینوں۔ اے چیک کرو ماشاءاللہ خوبصورت ویو۔ اے جی المنان گارڈن علی پور۔ اندر اڄ کینسے ویندے، ول کہیں ویلے ویسوں۔ تے ٻاہر the view check کر گھنو ماشاءاللہ۔ اے سب توں وݙا ٹاؤن علی پور دا، مین روڈ دے اُتے، کالج چوک دے بالکل نال۔ سائیکل دی تھوڑی حالت خراب تھی ڳئی، میں کہیا چلو ایکوں ذرا نا واش کروا گھناں، تاں اے واش تھیندا پئے۔ غسل تھی ڳئے، ہݨ ڄلدے پیوں۔ ہک دفعہ جھڑ ولا بݨدا پئے۔ گورنمنٹ ڈگری کالج علی پور، اے اوندی مین روڈ ہے، اپݨا سوری دیوار ہے۔ اے گورنمنٹ گریجویٹ کالج علی پور۔ فوڈ اینڈ mood marriage hall Ali پور۔ اوندے سامݨے ریسکیو 1122 والیاں the office, اوندے نال گورنمنٹ ہائی سکول علی پور۔ گورنمنٹ ہائی سکول علی پور۔